خصوصی خطاب آل نبی اولاد علی پیر سید فیض عباس قمر شاہ صاحب، انشاءاللہ تعالیٰ چند ہی لمحیاں دے بعد انہاں دا خطاب دل نواز، انشاءاللہ تعالیٰ خوبصورت اور پر مغز گفتگو تساں تے میں سماعت کرنی ہے۔ میں ہک طفل مکتب جیہاں بندہ، طالب علم جیہاں بندہ، ڳل میں شروع کردا پیاں، انشاءاللہ تعالیٰ جے تہاݙی سماعت، جے سامعہ توجہ ہووے تے میں ڳل شروع کرنا۔ محبت نال فرماؤ ذرا سبحان اللہ۔ ابو سفیان دیاں دو دھیاں، ہک دھی دا نکاح عروہ بن مسعود، اودا پتر ابو مرہ، اودے نال اودا نکاح ہویا، تے ہک دا نکاح آمنہ دا لال تے مدینے دا ماہی، تاجدار ختم نبوت، تاجدار انبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہک دا نکاح حضور نال ہو ڳیا۔ جیندا نکاح عروہ بن مسعود دے پتر نال ہویا، او بڑا امیر کبیر، بڑا پیسے آلا، بڑا مالدار بندہ۔ او بڑی خوبصورت، بڑی جنج سجا دھجا کے لے آیا تے رشتہ کر کے لے ڳیا، اپݨا پتر پرنا کے لے ڳیا۔ تے آمنہ دا لال، جیڑھی قرآن دی تعلیم ہے، محمد دے دین دی تعلیم ہے، میرے مصطفیٰ کریم نے ام حبیبہ دے نال او سادگی دے نال نکاح فرمایا کہ اڄ تک امت نوں میرے محمد نے سبق تے تعلیم ݙتی حضور علیہ الصلوٰۃ والسلام نے۔ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دا نکاح مبارک ہو ڳیا۔ کوئی سال، ݙیڈھ سال، 2 سال گزرے تے اس بی بی میمونہ، جیڑھی ابو مرہ دے گھر دے عروہ بن مسعود دی نونہہ ہئی، اس خط لکھیا اپݨی بھیݨ ام حبیبہ نوں۔ خط دی تحریر میں پڑھدا پیاں۔ خط اس لکھیا، اس آکھیا، اکو پیو دیاں دھیاں سے، اکی تھاں تے پیدا ہویاں سے، تے اک ہی جگہ دے اُتے تہاݙی ساݙی رہائش ہئی، تے اکو ہی جگہ دے اُتے پرورش پئی ہاسے۔ قسمت تے نصیب دے فیصلے نے، میں امیراں دے گھر ہاں، تے میں سݨیا کہ توں غریباں دے گھر ہیں۔ میں انہاں امیراں دے گھر ہاں جتھے خادمہ میرا پیر چارپائی توں تلے نہیں آوݨ ݙیندیاں، تے ہزاراں تے لکھاں، فرمایا، اتھے کن خادم تے نوکر تے چاکر موجود نے۔ قبلہ پیر صاحب آ ڳئے، ذرا کھڑے ہو کے استقبال فرماؤ، آل رسول نے۔ کھڑے ہو جاؤ تمام دوست، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، قبلہ شاہ صاحب۔ آل نبی، اولاد علی، فخر السادات، ہر دل عزیز شخصیت، قبلہ پیر سید فیض عباس قمر شاہ صاحب، زید مجدہ، محفل دے روح رواں، رونق فرما نے۔ اللہ تعالیٰ قبلہ شاہ صاحب دا سایہ و ہمہ پایہ تمام عوام اہل سنت، بالخصوص ساݙے جیہے گناہگاراں دے سراں دے اُتے تا دیر سلامت اور با کرامت رکھے۔ قبلہ شاہ صاحب دی اجازت دے نال میں صرف کوئی 5، 6 منٹ توں زیادہ نہیں، صرف 5، 7 منٹ دے وچ اپݨی حاضری پیش کرنا۔ میں عرض کر رہیا سی، اس بی بی میمونہ نے خط لکھیا اپݨی بھیݨ سیدہ ام حبیبہ پاک نوں، تے آکھݨ لڳیاں تے میں سݨیا ہے کہ توں غریباں دے گھر ہیں تے میں امیراں دے گھر ہاں، تے میرے گھر دے اندر خادم تے نوکر تے چاکر تے ہر چیز موجود ہے۔ تے میری بھیݨ، میں سݨیا ہے کہ جس گھر دے اندر توں ہیں، فرمایا، اس گھر دے اندر اگر پاݨی پیوݨ واسطے مٹکا ہے تاں فرمایا کہ گلاس کوئی نہیں۔ تے سݨیا ہے دروازے دے اتے دروازہ کوئی نہیں تے ٹاٹ لٹکیا ہویا ہے۔ تے میری بھیݨ، جے تینوں کدے کوئی ضرورت پے جاوے، توں میری بھیݨ ہے تے مینوں حکم کریں، پیسے دی یا خادمہ دی ضرورت ہووے تاں میں ضرور تیری خدمت دے اندر پیش کر دیواں گی۔ جدوں خط لکھ کے اس بھیجیا نا، تے قاصد لے کے آیا مدینے ول۔ تہاݙی توجہ کوئی نہیں، ساݙی عوام اہل سنت تے سب توں وݙا المیہ ہے۔ بھئی چوکاں دے اساں بس نہیں سے کریندے، چوراہیاں دے اندر بس نہیں سے کریندے، کلھے ٻیٹھے ہوندے، ساݙی گفتگو سݨن والی ہوندی ہے۔ جݙاں عالماں کولوں آنے، اوں ویلے ساݙا سر تلے ہوندے، اکھیں کہیں ٻئے پاسے ہوندے، کناں دی سماعت کسے ہور پاسے ہوندی ہے، دل دا دماغ کسے ہور پاسے ہوندے۔ وت آہدے ہیں، پتہ نہیں عالم کیڑھی ڳل کر ڳئے، پتہ کوئی نہیں، کیونکہ اساں صرف چسکے باز ہو ڳئے۔ اس خط لکھیا، خط مدینے پاک آیا۔ جدوں مدینے پاک آیا نا، دروازہ کھٹکیا، خط ام حبیبہ تک پہنچیا۔ تے ام حبیبہ پاک نے خط پڑھیا، خط دے اتے لکھیا ہویا ہے کہ اے میری بھیݨ، توں تے میں ہکو پیو دی اولاد ہاسے، ہکو جگہ دے اتے پرورش پاتی ہئی، تے نصیب اپݨے اپݨے نے۔ میں امیراں دے گھر ہاں، توں غریباں دے گھر ہیں۔ فرمایا کہ میرے گھر دے اندر نوکر تے چاکر تے غلام کم پئے کردے نے، تیرے گھر دے اندر گھڑا ہے تے گلاس کوئی نہیں، میرے گھر دے اندر شیش محل نے تے تیرے دروازے تے سݨیا ٹاٹ لٹکیا ہے۔ جدوں خط پڑھیا ام حبیبہ نے، جیڑھا جواب ݙتا، اس جواب تے پھر حسینی بندہ چپ نہیں رہے گا۔ جواب دے کے کی آکھیا؟ فرمایا، میری بھیݨ، اے نصیب دیاں ڳلاں نے، تیرے گھر دے اندر، فرمایا، او فرشی کم کردے نے، میرے گھر دے اندر عرشی کم کردے نے، فرمایا۔ فرمایا، تیرے گھر دے اندر دنیا دے نوکر چاکر موجود نے، فرمایا، میرا او گھر ہے، فرمایا، جس گھر دے اندر جبریل محمد دی چکی چلا کے آٹا پیہ کے دیندا ہے، فرمایا۔ تے اڳلی ڳل جیڑھی کیتی نا، فرمایا کہ جے لوڑ پے جاوی، جے آوݨا پووی، خط وی نہ لکھیں تے اچانک آ کے جے ویکھݨا چاہویں تے پھر محمد دا دروازہ ویکھ جاویں، فرمایا۔ ہائے، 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 ہائے۔ خط واپس ڳیا۔ اس خط ویکھیا تے جدوں ویکھ کے نا، اس اپݨے گھر والے ابو مرہ نوں سݙیا، اس آکھیا، میں تے خط بھیجیا کسے ہور ارادے نال۔ ایندا خط تے لکھیا ہویا کہ انہاں دے گھر دے دروازے دی نہ، گھر دی چکی وی جبریل چلیندے، فرمایا۔ میں کسے ہور ارادے نال خط لکھیا ہے۔ فرمایا، انہاں دے تاں گھر دی چکی وی جبریل چلاندا ہے۔ سال دو سال گزرے، رب دی قدرت ہے، اللہ نے میمونہ نوں دھی دتی، بیٹی دتی۔ جدوں بیٹی دتی نا، تے اس میمونہ نے ابو مرہ نوں بھیجیا، فرمایا کہ جا، اس دھی دا ناں کسے ہور کول نہ رکھوا، فرمایا، میری بھیݨ دے سر دے تاج محمد کولوں رکھوا کے آ، دھی دے نصیب چنڳے ہو جان گے، فرمایا۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ اساں ناواں واسطے we research کرنے پئے کہ انگریز دی دھی دا ناں ساݙی دھی دا ناں ہووے۔ خدا دی عزت دی قسم ہے، جے اپݨی دھی دا ناں زہرا پاک دے ناں تے رکھے گا، قیامت والے دن کنیز زہرا، محمد مصطفیٰ دی دھی، تیری دھی دی سفارش کر کے جنت چ لائے گی، نال تیرا خاندان بھی بخشوا کے لے جائے گی۔ فرمایا، اولاداں دے ناں سوہݨے رکھے کر، دھیاں دے ناں سوہݨے رکھے کر، ناں سوہݨے رکھݨ دے نال نال دھیاں دا حق وی ادا کیتا کر۔ دھیاں توں سب کجھ لے لینے، مگر جائیداد دا حق نہیں آ دیندا۔ قیامت والے دن اے فریج دے بارے نہیں پچھا جاݨا، کوٹھی تے کار دے بارے تے گڈی دے بارے نہیں پچھا جاݨا۔ حساب کتاب دھی دی جائیداد دا بݨنے، جیڑھا اوہدا حساب بݨے، او پہلے ادا کر، فرمایا۔ ساکوں پتہ ایں ڳالھ دا قبلہ شاہ صاحب، ماشاءاللہ آپ دا تاں بڑا وسیع تجربہ ہے۔ بھئی اہل سنت لوگ جیڑھی ڳالھ دے ٻولیندے نے، اس ڳالھ دا وی بڑا عظیم پتہ ہے۔ ذرا محبت نال فرماؤ، سبحان اللہ۔ عارف کھڑی فرما ڳئے نے، فرمایا، دھیاں لئی پردیسوں بابل دے، پتراں لئی جگیراں۔ دکھ سکھ سہݨا، منہ کجھ نہ کہݨا۔ او دھیاں دیاں تقدیراں۔ دا ماء پیو ڄاݨے، او کی ڄاݨے لوک بیگانہ۔ قدر حسین دا زہرا ڄاݨے، یا ڄاݨے حسین دا نانا۔ سیخ تے او مکھݨ ٹکاݨا۔ دے ݙاڈھا اوکھا کم اے۔ بچڑے دے دین بچاوݨا، اے سخی حسین دا دم اے۔ ابو مرہ میرے پاک محمد دی بارگاہ وچ آیا تے میرے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام نوں او خط پیش کیتوس۔ آکھݨ لڳا، سوہݨا نبی، انہاں دھیاں واسطے تساں رحمت بݨ کے آئے ہو۔ تے کملی والیا، رب نے دھی ݙتی ہے تے میری گھر والی تہاݙے دروازے تے کاشانۂ نبوت تے بھیجیا ہے۔ تے سوہݨا نبی، میری دھی دا ناں رکھو تے میری دھی دے نصیب چنڳے ہو جاوݨ گے۔ میرے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ابو مرہ، پھر ناں رکھ دیاں؟ فرمایا، رکھ دو۔ فرمایا، رکھ دیاں؟ فرمایا، رکھ دو۔ فرمایا، پھر میں محمد تیری دھی دا ناں پیا رکھداں لیلیٰ۔ فرمایا، کی ناں پیا رکھداں؟ تساں نہ بھلائے، تساں دنیا والی لیلیٰ تے پہنچے بیٹھے ہو، تہاݙا قصور ہی کوئی نہیں۔ کہانی جو لیلیٰ مجنوں دی سݨدے ہو، پھر اسے پاسے تے ذہن رہنا ہے نا۔ میرے پاک نبی نے فرمایا، میں تہاݙی دھی دا ناں لیلیٰ پیا رکھنا۔ لیلیٰ ناں رکھیا تے ٹرݨ لڳا۔ میرے پاک نبی نے فرمایا، رک۔ کدے مدینے ولوں ناں رکھ کے نا حضور رو پئے۔ کملی والے دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ میرے پاک نبی دی ما زاغ البصر دی اکھ وچوں آنسو جاری نے۔ ابو مرہ کہندے، میں تے ناں رکھاݨ آیا سی تے محمد کریم رو رہے نے۔ ناں رکھ کے تے جدوں ٹرݨ لڳا، میرے پاک نبی نے فرمایا، رک، کدے مدینے ولوں اس دھی دا رشتہ آوی تاں مڑ انکار نہ کریں، فوراً ہاں کر ݙیویں، میں محمد وصیت پیا کرنا ہے۔ فرمایا۔ بعض ساݙے علماء ساݙے سراں دا تاج نے، الحمدللہ، قبلہ شاہ صاحب دا میں دامن پکڑ کے آکھاں گا، بھئی حسین پاک نوں صرف 6 سال دا مدینے پاک وچ وکھیندے نے یا صرف کربلا وچ وکھیندے نے؟ حسین پاک صدیق اکبر دے دور وچ وی ریہے نے، حسین پاک عمر پاک دے دور وچ وی ریہے نے، حسین پاک عثمان غنی پاک دے دور وچ وی ریہے نے، حسین پاک مولا علی دے دور وچ وی ریہے نے، حسین پاک امام حسن سیدنا امیر معاویہ پاک دے دور وچ وی حسین ریہا ہے۔ حسین دی او عظمت ہے جس محمد دے نواسے واسطے جنت چ جوڑے سل کے آون، اوکوں حسین آہدے نے۔ فرمایا۔ اللہ اکبر۔ حق جا۔ یا زندہ باد، زندہ باد۔ اے شکر منگو بھئی کہیں امام مسجد مولوی واسطے نعرہ مارے تے جواب ݙیوݨ والے توں صدقے، پتہ لڳدے کشمیر دے جہاد دے بارڈر تے تہاکوں گھدی ویندے ہیں، جواب تاں ایویں ݙتے وے، پتہ لڳدے تھکے ٻیٹھے وے، 20 20 تقریراں کیتی ٻیٹھے وے۔ کوئی نعرے دا جواب تاں ݙیوو، شاہ صاحب دا خطاب سݨنے۔ تے آل نبی آئے مہمان دا قدر کرݨا مدینے والیاں دا کم ہے۔ فرماؤ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اکھ دا تارا، دل دا چین، یا حسین، یا حسین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جدوں مدینے والوں کوئی رشتہ آوے نا، تے مڑ انکار نہ کرائے، فرمایا ہاں چا کرائے۔ میں ڳل نوں مختصر تے قلیل دے میں بالکل۔ وقت گزردا ڳیا تے بیٹی جدوں دھی جوان ہوئی نا، میمونہ فرمایا، ابو مرہ، دھی جوان ہو ڳئی ہے، برادری وچ، خاندان قبیلے وچ ایدے نال دا کوئی رشتہ لبھو۔ اس وقت ابو مرہ جیڑھا جواب ݙتا نا، فرمایا، میری دھی دا رشتہ میرے خاندان وچ کوئی نہیں، میری دھی دا رشتہ میرا محمد پہلے مدینے وچ کر ڳیا ہے۔ فرمایا، میرے کریم آقا دے غلامو، جس وقت ابو مرہ نے ڳل کیتی ہے، میمونہ پاک نوں کہندے نے، فرمایا، جلدی برقع پاؤ تے چلیے مدینے ول۔ لوکاں دی دھیاں دے رشتے، فرمایا، پتراں والے منگݨ آندے نے۔ فرمایا، اے محمد دی او شہزادی ہے، جیندا نام محمد کریم رکھیا ہے۔ فرمایا، اڄ میں اپݨی دھی دا رشتہ منگݨ واسطے علی پاک دے دروازے تے چلنا۔ فرمایا، گھر والی نوں برقع پوایا ہے، برقع پوا کے مدینے ول آ ڳئے نے۔ میرے مصطفیٰ دا دروازہ کھڑکایا ہے، کملی والے اپݨے روضے مبارک دے اندر تشریف لے ڳئے نے۔ عرصہ گزر ڳیا ہے، ام حبیبہ دا آ کے دروازہ کھڑکایا ہے۔ جدوں دروازہ کھڑکایا ہے، ام حبیبہ نوں ڳل یاد آئی، خط لکھیا ہئی۔ میں آکھیا، اچانک آ کے ویکھ لویں۔ فرمایا، ایں گھر دا دربان وی، فرمایا، خادم وی فرشتیاں دا سردار تے جبریل ہے۔ فرمایا، جدوں آ ڳئے نے، ام حبیبہ رب دی بارگاہ وچ عرض کردی نے، مولا، توں دلاں دے حالاں نوں ڄاݨنا ہے، دلاں دے بھیداں نوں ڄاݨنا ہے۔ میں محمد کریم دا، فرمایا، چمڑے والا بسترا وچھا ݙتا ہے۔ یا اللہ، میری لڄ رکھ لے، اڄ جنت توں کھاݨے بھیج ݙے، جنت توں ہر شے بھیج ݙے۔ خالی بھانڈے ڈھک کے رکھے ہوئے نے۔ اس وقت ام حبیبہ نے بہن نوں آکھیا ہے، فرمایا، خالی بھانڈیاں توں پوݨا لہا ݙیوو، کپڑا لہا ݙیوو۔ جدوں کپڑا لہایا ڳیا ہے، کھاݨے ویکھے نے، کھاݨے ویکھ کے ام حبیبہ حیران ہو ڳئی۔ انہیں آکھیا کہ چلݨا ہے فاطمۃ الزہرا دے گھر۔ جدوں زہرا پاک دے گھر ڳئے نے، ابو مرہ وی نال ہے، ام حبیبہ وی نال ہے، تے اس وقت میمونہ وی نال ہے۔ علی پاک دے دروازے تے ڳئے نے، دروازہ کھڑکایا ہے تے ابو مرہ ٻاہر کھڑا ہے۔ دوویں بھیݨاں فاطمۃ الزہرا کول ڳئیاں نے۔ ام حبیبہ نے زہرا نوں سینے نال لا کے فرمایا، میرا دل کردا پیا ہے، فرمایا، تہاݙی انہاں اس جوڑی دا، فرمایا، میں رشتہ لے کے حسین دا آئی ہاں، میرا دل کردے حسین دی شادی نہ کر ݙیواں۔ فاطمہ رو کے آہدی ہے، فرمایا، ماں، توں ہݨ پئی ݙسدی ہے، میرا ابا محمد پہلے ݙس ڳیا ہے کہ لیلیٰ دا رشتہ آئے گا، انکار نہیں کرنا، ہاں کر ݙیوݨی ہے۔ خبر دوواں جہاناں دی او رکھدا اے ویکھݨ وچ جو جھلا حسین دا اے۔ کراں کی میں اس شہباز دی ڳل، عرشوں پار مصلیٰ حسین دا اے۔ کراں کی میں اس شہباز دی ڳل، عرشوں پار مصلیٰ حسین۔ اللہ تے اللہ حسین دا اے، اصغر او تر ڳیا ݙوہاں جہان اندر۔ جنہیں پھڑیا پلہ حسین دا اے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، علی پاک دے گھر ام حبیبہ دے حضرت میمونہ پاک ڳئے نے رشتے واسطے، رشتہ طے ہو ڳیا ہے۔ تے اس وقت جدوں رشتہ طے ہویا ہے نا، تے ابو مرہ علی پاک دے اڳے ہتھ جوڑ کے کھڑا ہے تے آہدا کی ہے؟ آہدے، ولایت دے بادشاہ علی آ، تساں برات نال ضرور آوݨے۔ اے اس بیٹی دا رشتہ پیا ہوندے جیندا ناں محمد کریم رکھیا ہے۔ فرمایا، ہائے ہائے ہائے۔ برات طے ہوئی ہے تے علی پاک اس برات نوں لے کے ڳیا ہے ابو مرہ دے گھر۔ او کیݙی سوہݨی برات حسین دی ہووے۔ دنیا والیو، جس برات دے اندر، کسے دے برات دے اندر وزیر اعظم آ جائے، لوگ خوش ہو جاندے نے کہ میری پتر دی برات تے وزیر اعظم آیا ہے۔ کوئی آہدے میری برات دے اندر پرائم منسٹر آیا ہے، کوئی آہدے میری پتر دی برات دے اندر صدر آیا ہے، کوئی آہدے میرے پتر دی برات دے اندر جج آیا ہے۔ او برات جس برات حسن وی موجود ہے، حسین وی موجود ہے، مولا علی وی موجود ہے، سیدہ زہرا وی موجود ہے۔ فرمایا، مولا علی پاک ڳئے نے، نکاح ہو ڳیا، عقد ہو ڳیا۔ جدوں عقد ہویا تے ڈولی وچ بٹھائے نے، ڈولی وچ بٹھائے نے نا، تے علی پاک پتہ کی فرمائے؟ فرمایا، عباس کتھے ہے؟ فرمایا، ہک پاسوں اس ڈولی نوں کندھا تساں ݙیوݨا ہے۔ فرمایا، حضرت عقیل کتھے ہے؟ فرمایا، جی۔ فرمایا، ہک پاسوں تساں ڈولی نوں کندھا تساں ݙیوݨا ہے۔ فرمایا کہ حضرت امام حسن کتھے نے؟ جی۔ فرمایا، تریجھے پاسوں کندھا تساں ݙیوݨا ہے۔ میں آخری ڳل پیا کرنا تے بس تقریر ختم ہو ڳئی تے بس دعا، اساں تہاݙے اتے کناں تک راضی ہیں۔ بھئی اہل سنت دی عوام، اڄ وی اگر کہیں عالم دی ڳل سݨ کے تے گفتگو سما لوے اپݨے دل دے اندر، ساݙے واسطے اے وی بڑا کجھ انعام ہے۔ رب کعبہ دی قسم ہے، جیڑھا چوتھا پاوا ہے، مولا علی پاک نے اونوں اپݨا کندھا ݙتا ہے۔ تے امام حسن فرماندے نے، فرمایا، ابا حضور، ہک فرمایا پاوے واسطے حضرت عباس نے، ݙوئے پاوے واسطے حضرت عقیل نے، تیسرے پاوے واسطے فرمایا میں حسن ہاں، تے چوتھے پاوے واسطے کہیں کوں سݙو ہا، او وی کندھا ݙیوے ہا۔ مولا علی پاک فرمایا، حسن، تیری چوتھے پاوے تے نظر ہے، میں علی دی فرمایا، اتھے نظر ہے۔ فرمایا، اس بیٹی وچوں علی اکبر ہووے گا جنہیں محمد دے دین نوں کندھا ݙیوݨا ہے، میں ڈولی نوں تاں کندھا پیا ݙینا وا۔ زندہ باد۔ اللہ تعالیٰ میݙی سوہݨی حاضری قبول فرمائے۔